بسم الله الرحمن الرحيم. أعزائي تلاميذ سلسلة إعدادي، مرحبا بكم عندي في هاد لا نوفيل فيديو، ومرحبا بكم في القناة ديالي. إن شاء الله في هاد لا فيديو غادي نحاول نحط لكم جوج ديال لي لوسون اللي هما لا لوسون ديال تيورم دو بيتاغور اي لو تريونغل ريكتونغل اي لي ريلاسيون تريكونوميتريك. داكور. إذا أول حاجة غنهضروا على تيورم دو بيتاغور. تيورم دو بيتاغور غادي نرجع لكم ان شاء الله تيورم دو تاليس باسكو سور لا دوموند ديال دي ستوديون ديال تروازيام طلبوا مني انني ندوز لهم تيورم دو بيتاغور ولي ريلاسيون تريكونوميتريك. داكشي علاش حاولت ندرسو قبل من تيورم دو تاليس، ولكن ان شاء الله غنبدا نبريباري لكم ليكزامبل بور جو كخوا يكون في لا فان دو موا. اذا بالنسبه لتيورم دو بيتاغور سي كوا؟ اول حاجه بور براتيكي هاد لا تيورم دو بيتاغور خاصنا يكون عندنا اول لا كونديسيون مهمه يكون عندنا ان تريونغل ريكتونغل. يعني هاد لا كونديسيون هي لا بلو امبورطونت. اذا سي اون ا ان تريونغل ريكتونغل نورمالمون عندنا لو تيوريم اون دوا براتيكي هاد لو تيوريم. اذا سي اون مثلا ان تريونغل ريكتونغل ا بي سي، ريكتونغل اون كوا؟ تريونغل ريكتونغل يعني غادي نقولوا ا بي سي سي ان تريونغل ريكتونغل مثلا اون ا. داكوغ. نحاول دائما نرسموه الكروكي هكذا باش نشوفو بو براتيكي. اذا سي اون ا بي سي سي ان تريونغل ريكتونغل اون ان بوين، اذا سولون لو تيوريم direct de Pythagore. اش كتقول لنا هاد لا تيوريم؟ كتقول لنا ها لونغل droit، داكوغ، هذا سي لو كوتي كي اوبوزي كنسميوه ليبوتينوس. ليبوتينوس سيتادير هو اكبر ديال ليبوتينوس. داكوغ. اش كيقول لنا؟ كيقول لنا بان ليبوتينوس اللي هو بي سي او كاري ايت ايكال لا سوم ديال دي كاري ديال لي زوطر égal à b carré plus ac carré. هذه هي التيوريم دو بيتاغور. فاش كتفيدنا التيوريم دو بيتاغور؟ كتفيدنا انه سوا اننا نلقاو بي سي وكنبراتيكيو ديريكتومون، سوا اننا نلقاو ا بي اللي كتساوي بي سي او كاري موان لوطر كوتي لا راسين كاري، او بيان كنلقاو ا سي اللي هي توجور ليبوتينوس موان ا بي او كاريمون لوطر كوتي. سيتادير ان هاد التيوريم دو بيتاغور كتفيدنا باش نلقاو لا سون نورمالمون لا ميزور او بيان لا لونغور ديال واحد لو كوتي. داكوغ. يعني هادي فاش كتفيدنا. و سي سيغ هنا ملي كيعطيوكم مثلا ان اكزومبل ولا ان اكزارسيس اللي فيه اون مولتيتود ديال لي زونغل ديال لي تريونغل، حاولوا تخدموا بالتريونغل اللي فيه دو كوني، سوا بي سي ا بي سوا بي سي ا سي سوا ا بي ا سي، باش تقدروا تقلبوا على التروازيام كوتي. اذا هذه بالنسبه للتيوريم دو بيتاغور. اذا ناخذ ان اكزومبل، ناخذ نفس الشيء، غناخذ ا بي سي، غادي ناخذ مثلا ا بي تيل كو ا بي ايت ايكال مثلا 5 ا سي ايت ايكال مثلا 5، غناخذ مثلا ايت ايكال 3. دون سو كا غنقولوا ا بي سي سي ان تريونغل ريكتونغل اون ا، دونك سولون لو تيوريم ديال دو بيتاغور اون ا بي سي او كاري ايت ايكال ا بي او كاري بلس ا سي كاري directement. AB est 5 au carré plus 3 au carré. C'est-à-dire est égal à 25 plus 9 est égal à 36. 33 plutôt. Parce que 9. Oui, 5, non, normalement 5, c'est 34. 34. Donc, BC est égal à la racine carrée de 34. C'est bon? Allez, attends, مثلا ا بي تيكال 5 وعطاونا ليبوتينوس مثلا بي سي تيكال 7، اذا هنا كنمشي بالميم ميثود. ا بي سي سي ان تريونغل ريكتونغل اون ا، دونك سولون لو تيوريم ديال بيتاغور بي سي او كاري تيكال ا بي او كاري بلس ا سي او كاري. وكنقول كيسكو جو شيرش ا سي، دونك ا سي او كاري ايت ايكال بي سي او كاري موان ا بي او كاري. ونجي نعوض بي سي او كاري تيكال 7 او كاري موان 5 او كاري ايت ايكال 49 موان 25. 49 moins 5 c'est-à-dire غتولي هي 24، ومن بعد غندير AC. AC هي لا racine carrée de 24.
هنا بالنسبه لراسين كاري نتوما عارفين بان وي بالنسبه لراسين كاري عارفين بان خاصكم تحسبوها كنشوفوا واش كاين شي عدد اللي غادي نخرجوا. وي كاين 4 يعني هي 6 فوا 4 اذا كتساوي 2 راسين 6. هذه هي راسين. هذا اللي درت لكم هذا سي تيوريم دو بيتاغور سي تيوريم ديال. دابا عندنا سكون ابل لو تيوريم ريسيبروك. هذا لو تيوريم ريسيبروك سي سامبل تيوريم ريسيبروك دو بيتاغور réciproque de Pythagore. اش كتقول لك هاد لا تيوريم ريسيبروك؟ كتقول لك مونطري كو واحد لو تريونغل ا بي سي اي ريكتانغل. ونتاما غادي تبريسيزيو اون كيل بوين. اذا دون سكو اش غيعطيونا لي دوني؟ اش غيكونوا سو فورم دي ميزور، يعني كيعطيوكم ا بي شحال كتساوي، ا سي شحال كتساوي، و بي سي شحال كتساوي. D'accord, qui est comme des mesures. Mais c'est supposons AB est égal 3, AC est égal 4, ou BC est égal à 5. D'accord. إذا اش غندير أنا اللي عطوني هكا غنقول on a toujours on pose ce qu'on a. On a ABC est un triangle. هنا ما نقول لا rectangle لا rien, c'est un triangle. Qu'est-ce qu'on a؟ غنجي نقول AB est égal 3. غنجي ديريكتومون معاها غادي ندير ا بي كاري ايت ايكال 3 كاري ايت ايكال 9. هكذا نبدا نحسب. ا سي ايت ايكال 4 دونك ا سي كاري ايت ايكال 4 او كاري ايت ايكال 16. بي سي ايت ايكال 5 يعني بي سي كاري ايت ايكال 5 او كاري ايت ايكال 25. ملي كندير هادو كنجي كنشوف شكون هو اكبر واحد. اكبر واحد هو 25. نحاول نجمع دوك لي دو اللي صغار. غادي ندير AB au carré plus AC au carré. كتجمعو دوك جوج صغار كتساوي لنا 9 بلس 16 ايتيكال 25. ملي يخرج لي هاد العدد نقارنو بين هذا كنقول ايتيكال بي سي كاري. دونك هذا كنقولو دونك puisque BC au carré est égal à AP au carré plus AC au carré, ABC est un triangle rectangle. Rectangle en quoi? Rectangle fait le point اللي chacun بين هادو اللي درنا لهم لا سوم او و ا. وغنقولو دونك est un triangle selon غنحدد selon le théorème de réciproque de Pythagore. يعني سواء انكم تهضروا على هاد التيوريم في الاول سيتادير تقولوا دونك سولون تيوريم دو ريسيبروك دو بيتاغور ا بي سي سي ان تريانغل ريكتانغل اون ا او بيان تخلو حتى لافان دونك ا بي سي ان تريانغل ريكتانغل اون ا سولون لو تيوريم ريسيبروك دو بيتاغور. سي بون داكور. دابا غادي نهضروا على التريانغل et la trigonométrie. نورمالمون كنتو خديتو اينيدي على لا تريغونوميتري. لا تريغونوميتري كنتو درتو دابا عندك خويا كوسينوس في 2 سي دوزيام اني. دابا غنحاولوا نديفلوبيو اكثر. اذا اول حاجه بالنسبه للتريغونوميتري هاد لي ريلاسيون غنخدموهم في ان تريونغل ريكتانغل. تريونغل ريكتانغل يعني ما يمكن لكمش تطبقوها في نامبورت كيل تريونغل سوف لو تريونغل ريكتانغل. اذا ديجا كنا قلنا بان هضرنا على التريونغل ريكتانغل هضرنا بالنسبه للبيتاغور. دابا بالنسبه للتريغونوميتري عندنا 3 شوز اللي هما السينوس اللي هما الكوسينوس واللي هما طونجونت. اذا هاد لي ريلاسيون سوا كنخدموهم في التريونغل سوا نخدموهم باوتر فاسون. دابا نخدموهم في التريونغل. ناخدو ان تريونغل نعتبروه اللي هو ا بي سي توجور ريكتانغل اون ا. كومون كالكولي؟ بور كالكولي انا ندير لكم دابا لي ريلاسيون سينوس والكوسينوس والطونجونت. بالنسبه للسينوس كنشوفو دائما دو نامبورت كيل اونغل كتساوي لو كوتي opposé sur l'hypoténuse. D'accord. بالنسبه للكوسينوس ديال اي زاويه ديال اي انغل هي لو كوتي adjacent sur l'hypoténuse. بالنسبه للطونجون هي لو كوتي opposé
opposé sur le côté adjacent. سي بون. دابا تحاولوا ناخذوا هاد لونغل باش نفهمكم كيسكو سافي دير. دابا ناخذوا هاد لونغل هذا، شفتوها سي لونغل سي. الا اعتبرنا هذا بالنسبه للسي، اذا سي غندير لكم هنا سي لونغل هي سي، هي لونغل سي. اذا شكون هو لو كوتي ادجاسون؟ شكون هو لو كوتي ادجاسون؟ لو كوتي ادجاسون هو اللي حداها. شكون هو اللي حداها؟ هو اسي. علاش يكون سي بي؟ باسكو سي بي هو لو بلو غون كوتي، هو لو بلو غون. ودائما كنقولوا ملي كيكون لو بلو غون كيكون هو ليبوتينوز، هو الوتر بالعربيه، هو ليبوتينوز. داكور، هو الوتر، سيتادير هذا هو ليبوتينوز. دائما في اي مثلث كيكون اكبر ضلع هو ليبوتينوز. اذا شكون هو بالنسبه للونغل سي؟ شكون هو لو كوتي ادجاسون؟ هو اللي حداها، ها هو اسي. لو كوتي ادجاسون هو اسي. وشكون هو لو كوتي اوبوزي؟ اوبوزي هو اللي دوفون، هو اللي قدامها. لو كوتي اوبوزي هو ابي. الا جينا نطبقوها هنا اش غادي ندير؟ غندير لكم بلا كولو روج. اذا سينوس دو سي ايت ايكال ا كوا؟ ها هي سي. سينوس دو سي قلنا هو لو كوتي اوبوزي اللي هو ا بي سور ليبوتينوز اللي هو بي سي. شنو كتساوي لو كوسينوس دو سي؟ لو كوسينوس دو سي هو لو كوتي ادجاسون اللي هو ا سي سور بي سي. وشكون هو لا طونجونت؟ لا طونجونت دو سي d'accord, il est égal à quoi? Il est égal le côté opposé اللي هو AB sur le côté adjacent اللي هو AC.